فہ یُول بلتستان پُوریک لداخ نہ تبت دون٘ی نُو ن٘تی لوقسو لو ہرژِس نہ لزا ہرژِس کُن دُولے یودپا۔ دون٘ی نہ بقچی نِ٘یمی کھہ نہ ہرژِس چی لینے یود۔ بقچی لزول لہ ہلتاسے ہرژِس چی یغید۔ بلتی نہ تبتی دی لو ہرژِس پِنگ لو 15 سپو لہ لوسکور زیرید۔ دی لوسکوری گا لو ریڑے ستروق شق چِگی مِنتخ چِکھے یود۔ چوقپا دُونو بیالو، دیکھہ نہ خلانگلو، دیکھہ نہ ستقلو، یوسلو، بروکلو، غبُوللو، یا دیکھہ نہ ہرتالو، لوکلو، سپیلو، دیُو لہ شدی لو سہ زیرید۔ بیالو، دیکھہ نہ کھیلو، چوقپا جُوک لہ فقلو۔ سنہ ستونگ چِک نہ سُومگیا ہرژخسے غبُول لہ شُوگُوری جق پو نہ قربانی لزے رگوا۔ چوقپا گو لہ سیاچن ٹائمز لہ ہلتین شخصیت پی فہ یُولی ژھرمہ ژھونژے گنگمہ لہ جُو نہ سلامی بٹلن پو فلود چُوگید۔ ن٘ا اِن محمد حسن حسرت۔ ن٘تی تمژھیری گوتھُوس پو اِن، فہ یُول بجید نہ فہ سکت مہ بجید۔ دیرِنگ ن٘دانگ ن٘تی تمژھیر پو بلتی لو ہرژِس نہ لزا ہرژِس پیکھہ یغید۔ یلے رِنمے چھونگ، میُول گنگ گا قوم چی اِن نہ اِن، دون٘و برِنگ کھُوتی لوقسو لوقسو لو ہرژِس نہ لزا ہرژِس کُن دُولے یود۔ دون٘ی نہ بقچی نِ٘یمی کھہ نہ ہرژِس چی لینے یود۔ بقچی لزول لہ ہلتاسے ہرژِس چی یغید۔ فہ یُول بلتستان پُوریک لداخ نہ تبت دون٘ی نُو ن٘تی لوقسو لو ہرژِس نہ لزا ہرژِس کُن دُولے یودپا۔ اما ن٘تِنگ نُو دوسے تا دی لو ہرژِس کُن ستورین سونگسید۔ شوقبُون٘ی نُو اونگفو نہ ژھرمونگ زیرفونگ لہ زومسے دی لو ہرژِس پِنگ لزا 20 نہ 16 گوی برِنگ لزا 30، 49 پہ اِنسُوک، دو نہ اے لزا ترُوک پو 30 پہ اِن زیرید۔ بلتی نہ تبتی دی لو ہرژِس پِنگ لو 15 سپو لہ لوسکور زیرید۔ دی لوسکوری گا لو ریڑے ستروق شق چِگی مِنتخ چِکھے یود۔ دے بہ نہ دے لوگٹ نہ لو ہرژِس پو دِیب زیکھے یود۔ چوقپا دُونو بیالو، دیکھہ نہ خلانگلو، دیکھہ نہ ستقلو، یوسلو، بروکلو، غبُوللو، یا دیکھہ نہ ہرتالو، لوکلو، سپیلو، دیُو لہ شدی لو سہ زیرید۔ بیالو، دیکھہ نہ کھیلو، چوقپا جُوک لہ فقلو۔ چوقپا دُون لہ بیالو ہرژی ہرژِنگ اونگفی ہرکنگ پو چی اِن زیربی لوکسِنگ ن٘دانگ دوسے جواب یود۔ دوپا دُونو بلتی سکدی موتے تملو چِک سہ زیرید، لومگو بیا کھیرس۔ یلے کسل کُن دی لومگو بیا کھیرس زیربی لوکسِنگ گوپی ژھرمون٘ی خپیرا تنگیدپا حضرت نوحی تُوسپِنگ چھُو سمین اونگس۔ دی خپیرو اسلامی شوقبُون٘ی نہ اونگسے یود جُو دے۔ دے بہ نہ بقچی گی زیربو نہ زومسے حضرت نوحی تُوسِنگ اونگفی چھُو سمین پو نہ ژوخ ژوخ لے مہ ن٘تی یا یُولِنگ سہ چھُو سمین چی اونگفی اِن زیرید۔ دے چھُو سمین پو بی شِدا نہ سترُونگسے کھٹپا فری میُون٘ی نَیو فچوس۔ میُونگ دے نَیو بِنگ ڈرونس، نَیو بِنگ نُو اے ستروق شق کُنی سہ زُونگ ریڑے بورس زیرید۔ لزا لہ چھُو سمینی چھُو رس، نَیو سے کھہ بیارس، میُونگ سے کھہ بب فُوبپا دُونو خلنگ بزانگمو اِن زیرے، خلنگ نَیوینگ نہ تھینے فیُونگی من نہ خلنگی سنینگ نُو بیا چِک بیاری یودپی اِنسُوک، دے بیو فیاد نہ سے کھہ چھونگس۔ چھونگفا نہ چِگی زیرس، یا لومگو بیا کھیرس۔ یا دو بی شُول لہ نہ بیالو، خلنگلو، دیکھہ نہ ستقلو، یا بزیکھہ لو 15 سی ہرژی ہرژیُونگ گنگفی اِن۔ دی لوکسِنگ ن٘تی گوپی کھی شاعر کُنی سی دی لوسکوری ہرژی ہرژیُو کھُوتی شعر کُنی سہ کھیونگسید۔ مثالی بزیکھہ بوا عباسی کھُوری مثنوی چِگِنگ، دے مثنویو ربِسپی لو دی بزیکھہ کھیونگسید۔ سنہ ستونگ چِک نہ خسُومگیا ہرژخسے غبُول لوا۔ سنہ ستونگ چِک نہ خسُومگیا ہرژخسے غبُول لوا، شُوگُوری جق پو نہ قربانی لزے رگوا۔ سنہ ستونگ چِک نہ خسُومگیا دوکھوانگ زیرے یود، دو بی کھہ غبُول لو ہرژخسے زیر زیرید۔ غبُول لو ن٘تی لوسکوری ترُوگی لو اِن۔ یعنی 1300 عیسوی کھہ دے ترُوک پو ہرژق پو نہ 1306 ہجری سونگس۔ دی مثنوی ربِسپی تاریخ پو 1306 ہجری۔ یلے کسل کُن ن٘تی دی لو 15 سپو لہ لوسکور چِک زیربو نہ ژوخپو لو 23 پو لہ ربجونگ زیربی اِنسُوک۔ دی بی ہرژی ہرژیُو سہ لیگی رگشے یود۔ دی لوکسِنگ ہرتخنہ غا ہلتانے یود۔ چِک پو لہ شِنگ زیرید، چِک پو مے، چِک پو سا، چِک پو ہلچخ، دے بہ نہ اے چِک پو چھُو۔ دی ہرتخنہ غو لہ تاریخی شوقبُونگ کھمس ربیسید۔ ربژونگ پو لونگی 33 اِن جُو دے۔ گوانہ ربژونگ چِگِنگ نُو لوسکو رغا دے بہ نہ کھمسی دور ترُوک اونگمی اِنسُوک۔ دی لوکسن ن٘ا سی ن٘ری شوقبُو بلتستان تہذیب و ثقافت پِنگ ہرژی ہرژی گنگمہ بیاسے ہلتنے یود۔ دی کھمسی ہرتخنہ غو بی ن٘تی گوپی ژھرمون٘ی سہ گا سُو لہ سہ دی ہرتخنو ریڑے نہ یمبو سپیرے یغیدپا۔ سُو لہ خلُونگ سکر اِن زیریدپا۔ سُو لہ چھُو سکر، سُو لہ مے سکر، سُو لہ شِنگ سکر، سُو لہ ہلچق سکر زیرے مِنتخ تخسے یغیدپا۔ یلے کسل کُن یدانگ سُو لہ دی عیسوی گا لو لہ بلتی ہرژی ہرژی گا لو فوقپی اِن زیربو ن٘وزِن بیا رگوسید نہ دو لہ فارمولہ ہلتنے یود۔ مثالی بزویکھہ چِک لہ عیسوی لو 1955 پو ن٘تی لوسکوری گا لو اِن زیربو ہرتخپہ گوا رگوس نہ دو لہ یان٘ی دو بیُوس جُو دے 1955 اِنگ نہ خسُوم فیُونگ، یعنی 1955 نفی 3 بیوس۔ بیا نہ 1952 کھٹس۔ 1952 پو لہ 12 کھہ تقسیم بیوس۔ دو بیا نہ 8.162 گوید۔ یانگ سی 8 پو لینمی اِن تا۔ یدے اشاری جُوک لہ اونگمی یودپی فلونگ فنگمی۔ دے آٹھواں سال پو ن٘تی ہرژی ہرژی بی گا لو اِن زیربو لہ ہلتے اِن۔ بگیادی ریسی لو لُوکلو اِن جُو دے۔ گوانہ ن٘وزِن سونگس 1955 پو لُوکلو اِنسُوک۔ یا بزویکھہ اے لونگ سہ ن٘وزِن بیا ین۔ یلے کسل کُن، دی لوکسِنگ زیربی خپیرا کھوانگ نہ منگمو یود، اما ن٘تی شِدہ وخ پو کھُٹ، دوے فری تمژھیر پو ییکھہ یقسے اذن لینید۔ یا جُو، خدائے پاک۔